تداريخا تزراخب نبي يبلون بفوتسم ببيني زلو حجي نزي مفتح زخون دما بزر كبيديو بكينا تراي فتحنا غنبل صحنا مغنياتو كله أبقمت إتيخا كوينو جن بسعرتنا ويانا تودي سلازلو ويانا خايفة تود تنبركخ سلازلا من البات نسلام عدل مهاب صبوق إليه حاسب نيرنا خاب قدم دكتور أبي نهاجرو بزمتشي من قدي بزواج أو من قدي تعاس عاطفو يسرح كم زلوا يا أبو جيجاتات كله خل كبل على كله خل ربحانة هاجرو يوات أمني زبولو من قدي مهس لزلوا عوض من يلو كل جزيا بقول حزبي إثيوبيا هنا بمنقستوهن بولكوهن كم حزبهن إثيوبيا سلام كتركبينا سعر لذا سلام يوردوا لكم أنا حتى يسي جا تمزيزات اللي أنا يزرب كوميتين تداري خيا وان كادم مكمل كونن قديون تمسكن درونه امباسادر رضوان جنرال برهانو بقله امباسادر حسن كمون ጌታቸው ጃብሪ ዘለዋ አዚዮም ናይ ዝርብያ ትመስል ቃል ዓለም ዘይብሉ አማኸርትናቱን አዚዮም ሓገስትናቱን እዮም መሪጽ ዘሎ ሕጂ ናይ ኩናት ዝርርብ ይመስል ወታደራዊ ዝርርብ ዝፈልጡ ናይ ወያነ ዝፈልጡ ዕምቀት ናይ ትጋጢሙ ዘሎ ዝፈልጡ እዮም ዝመስሉ ካብቲ አታሐዛ ስለዚህ ዶክተር አቢ ሓያላት ተዳራደርቲ ወያነ ዝፈልጡዋን ተጸገም ናይ ኢትዮጵያን ዝፈልጡዋ መሪጽሎ ኢልካዶ ተአምን ምናልባት አማኸርትና ይጸታ አማኸርትና ይሰራዊት ዲፕሎማሲያው አማኻሪ ርዲዋን حسين አማኻሪ ደመቀ መኮንን ክትሪኦም ከለኻ ኣብቲ ጸንሐ ኩናት ዝነበሮም መርገጺ ምስቲ ዶክተር አቢስ ልግብ ዝበለዩ ስለዚህ ብኸመይቶም ብቦ ዶክተር አቢ ናይ መጨረሻ ሰላም እንዳበለ ሰላም ዕድል ይቡ እንተዘይ ኮይኑ ግን ወያነን ከጥፋአ ድሉ ምህላው ዝመረጾም ናይ ሰላም ኮሚቴ ደመስሉ ወያነ ነዚ ሰላም ከም ዝበለቶ ፕሪኮንዲሽን አቀሚጣ ትዛረባላ እዚ ግን ሰላም ወልሐንቲ ጫፍት ህባ ይኮነን ምዝአራ አይኻስ بخميو تقومقمو زي كوميته بخمي تريا بقعتهم فلطتهم منفعتهم نتزدردر سلام كبخمي كمر حوي مز سلام زغي دلوونه عاوت رقاحيتات تكون كندي تقومو تسكا صاحب لك اجلسنا بناتكا كم تግራዋይ በተሓደ ወገን ከም ናይ ብልጽግና ፓርቲ ከላይ ወገን በዚህ ናይ ድሌታት ናይ ህዝቢ ክትሪኦ ከለኻ በخمي تقومقمو ንስኻ ብለካ ደሊ ታንኪዩ يعني اللي ندرس تدور كايو تفكلي يوتي غورا حساوي حسوتي سل حدري حساون انتن قليلين حدري فوكس قم نبال اسمنينا ندرادر اوي غادميو اورغيدان زين ناترك بريزيدنت يدحنو دو تايدو ليتو حالي اللي تفكل كاغا عمل خوينوم مالتي درو ግን ያው ቲና መንግስት ኢትዮጵያ ካይዳ ያው ሁላና ከምትልጉምጉም ነበርና በትዕግስቲ تعاقلي عند انتم كوفي لا تزيات ملال لامبي تمصو ነገር ላይ ህወሓት ማለት እዩ ካውል አፍቲ ለሐተት ካን ተቀጣቃት ተለሁ ግን ካፍቶም ሸዋዓተ ቶም ሰለስተ ናይ ማሐራ ክልል እዩ ተደመቀ መኮንን አተ ተመስገን ጥሩነህ እና ዶክተር ጌታቸው ጀንበር አማራ ክልል ተወለደ ይሆን ማለት እዩ ሌተናል ጀነራል ብርሃኑ በቀለ አይፎለትኩ ወይንቱንም ባይ ካው አምባሳደር ሬድዋን ሁሴን አምባሳደር ሐሰን አብዱል ቃድር አፋር ማለት ይዚው ቲዮምለ ያው ደው ስልጤ ማለትና እዚህ እቲ ኮሚቴ ወሳኑ ኮሚቴ ይቆምጥሉ ወልካዮ ነገር ግን ቦይኑ ሉዶ ነገር የለይ ኮሚቴ ሆይኑ እዚህ ስራ ፈጻሚ ብልጽግና ተይሮዮ ለኸደ ዘረባ የለይ በቃቲ ለምጡ አጀንዳ ስራ ፈጻሚ ክሪዩ ማኸላ ኮሚቴ ልሪዮ ተኮይኑ ውን ክሪዩ ምክንያቱ ለሀገር ጉዳይ ስለሆነ ግን ቶም ሰባት ግን ቀለልቲዮም ልባሃሉ ይሆኒ በደንቢ አይ ሀደግውን ሰርሕ ኖርዮም ህወሓት ይፈልጡ ወዮም عبيت سواتي يوم الكاغات وصدم تقول نمدل اللوم يوم تنقل تايخم لبلغن زي تبهال تولب دهريون حق مخرتي خالت كم للوه نزنقعيرنا إنا كرأيتي وسنة أكل سرح فتسامي بلسقنا بارتي سرح فتسامنا مع خلايا كوميتي إنا بقارا مخاع دكتور أهيب الحريت وينو بعلو يغملو ريو فلت سلالغنا ناي بحكي درادورو حساو كأروي يقول يوم كاوت فتح منيستر ناي جمهور دكتور نيو
بحقق ميداي مالتي مزي تاريخا كل التبلت يعني أخا بلتقنا بارتي أمباسادر حسن عبد القادر عوي لسره دكتور ጌታቸው ጀንበር ያው ሚኒስትሪ ትምህርት ዲኤታዩ أمباسادر من رضوان حسن نادحنነት ማካሪዩ أنت تمسكن ترنهون نادحنነትና መረጃ እዩ ታይዩት እንትን ተቀርብዩ أنت ደማ ባዕብዩ ናይቲ ካውን ስለነረፍቲ ያደግ أو دكتور جيديون كعاتنا حق قداي تاي نابنت بنا حقي كفتت كيف التر سلام هنا بدن بتدال اليوم حاس يوم يومكم تقول لها مكنياتو بولد لبنا لا يقري تمن سي تግራይ ለኻ ጦርነት ክድህን ትናይ ኢትዮጵያ ሃፍቱውን ላውቶ ዕሎ ጦርነት ስለለየድል እንኳን መስባዕልኻ ሱዳን ውን ከም ትጥሪ ያለኻ ብዙ ግዜ ህዚ ይትኩስለው يوم ሰሞኡ ህዚ በጣም ጸጊሞም የምነው ሱዳን ማለት ሰዓይሱ ይሉ ንህር ይብለና መንግስት ኢትዮጵያ ግን በትዕግስቲ ሒዙሱ ይልንየሞ ከም ትጥለ ለኻ ይናተይ ግንዛቤ ይውን ምክንያቱ ለሐርሲ እዚ ለይገበርና እዚ ለይተዛረብና እዚ ተነርና ኮስ ጦርነት እዚ ከቀርነሩ ይኻላይ ጦርነት እዚ አይ ምተገበረ ይልባሃሎ ለካይዳ ኾኒ ለያኑ ሐስብ ምክንያቱ ድህረት ለግበር ጦርነት تعمل توادد بتعمي أحسر جيزة ريلة تجراي شفتا يخوني كم تنا قد مهزس خالي أول زر لا خم ياهت جبرنا لهوزي خي متسجن كسعونا خم تلونا يتمن سي السلة جل خبتني دل نيري مجوسينا ولا حلفة خبتني نيري حارة لنا ولا عسينو يوم من قصي كيف يالهز خلنا تهيو ونتني لنا سلسلة كوميتيات أنكار رايو قليل تدرادري خوني ስለዚህ ህገ መንግስቲና ኢትዮጵያ ጥቅሚ ናይ ጎረቤት ጥቅሚ ናይ ሰላማዊ መንገዲ አኽቢሩ ክደራደር ልኽእል ኮሚቴ እዩ ኢለ ያገልጻል ካለኸ ነገር ግን በድሕሪት አለው ሁሉም ብዙሓት አለው ካላይ ድሕር ዳላ ፓርላማ ለድል ነገር ናው ሙሳን አልይውን ለፓርላማ ለሃውስ ኦፍ ሪፕሬዘንታቲቭ ኩሰዲ ይኽእል እዩ ምክንያቱ አርጊመንት ድሕር ሞት ዚባ ድሕር ሞት ይፍቲ እንትን ላፍት ምክሬት ለዓለ ስልጣን ስለሌለው ናይ ሀገር بزي ندرادر لنا يلو لا تدخلوا معرض يون خدي خدي للحسن